السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست ڈنڈ۔ ایں ویڈیو تے ݙو خبراں تہاݙے نال شیئر کریندا واں سعودی عرب دیاں۔ پہلی جیڑھی خبر ہے چھٹی آلیاں بھراویں کیتے وے، سعودی حکومت مزید 13 فلائٹیں کوں اجازت ݙے ݙتی ہے پاکستان دیاں کوں سعودی عرب آوݨ کیتے۔ پاکستان انٹرنیشنل ایئر لائن، PIA، سعودی عرب کولوں اجازت منگی 28 فلائٹیں دی، لیکن انہیں اجازت ݙتی انہیں کوں 13 فلائٹیں دی۔ انہیں 13 فلائٹیں دے وچ تقریباً 3000 بندے کوں گھن تے سعودی عرب آسن۔ 21 تاریخ نے گھن تے 30 ستمبر دے درمیان اے فلائٹاں چلنیاں نے۔ پہلے 23 فلائٹیں دی اجازت ملی ہئی جݙاں دے ایئرپورٹ کھلین، ولا انہیں درخواست ݙتی 28 فلائٹیں کیتے، اجازت انہیں کوں 13 فلائٹیں دی ملی ہے۔ 21 ستمبر کولوں گھن تے 30 ستمبر تک اے 13 فلائٹیں چلسن۔ جیڑھے بھراویں ٹکٹ گھنݨی ہے، انہیں فلائٹیں دا پتہ کرو۔ PIA دا ترجمان ݙسیندا پئے، انہیں فلائٹیں دی ٹکٹ دا جیڑھا ریٹ ہے، او ہوئی 84,000 روپیہ۔ اگر کمپنی نے تساں نیوے گھندے، PIA دے دفتر کولوں نیوے گھندے، ایجنٹیں نے گھنسو تاں انہیں کولوں 84,000 دی گھنسو، کیونکہ انہیں the commission ایں ٹکٹ دے اندروں ہے پیا 5000 روپیہ۔ اے PIA دا ترجمان ݙسیندا پئے، 84,000 روپے دی ٹکٹ ہے، جتھوں گھنو، چاہے دفتروں گھنو PIA دے یا ایجنٹیں کولوں گھنو، ایجنٹیں دا جیڑھا کمیشن ہے 84,000 دے وچ ہے۔ ٻی جیڑھی خبر ہے عمرے دے حوالے نال ہے، آوݨ آلے ݙیہاڑیں تے انشاءاللہ عمرہ کھلیندے پئے نے۔ عمرہ کمپنیاں کوں ہدایت کر ݙتی نے، چھی انہیں کیتے شرطیں رکھیے نے۔ کرونا نے پہلے جیڑھیاں کمپنیاں متاثر تھیاں ہن، انہیں دے عمرے آلے بندے واپس نہ ونڄ سڳے تے انہیں کمپنیاں کوں فی کیس جرمانہ کیتا نے 25,000 ریال دا۔ انہیں دے ہݨ جرمانے معاف کریندے پئن، جیڑھا 25,000 ریال انہیں دے تے کیتا ہانے فی کیس the, جیڑھے بندے انہیں واپس نہ بھیڄ سڳے۔ تے انشاءاللہ عنقریب وزارت حج و عمرہ عمرے کوں کھلاݨ دا ارادہ رکھیندی وے۔ اے اڄ دی نویں خبر ہے، 21 ستمبر دی۔ اے خبر سعودی چینل نے نشر کیتی ہے۔ اڄݨ تک ایندی تاریخ عمرے دی کہیں نی ݙتی جو کݙاݨ کھلسی۔ جیویں ایندی تاریخ ݙسیسن، اپݨے بھراویں نال او خبر شیئر کریساں۔ ٹھیک ہے بھراوو، ویڈیو پسند آوے تاں ہک لائک we کرائے تے ٻنہیں بھراویں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔